شام تاریک و در زمان بعد از افطار در ماه مبارک رمضان، شبی که مهتاب هم میتابد ولی تاریکی این شب نمایانگر حضور بدبختی ها و افسانه هایی که در قلب های نیازمندان هست. شاید با این تاریکی غم ها را از چشمان و قلب هایشان دور نماید تا به خواب پر از رویا به فردایشان امید داشته باشند. همکاران ما امشب به گونه متفاوت، البته بعد از زمان افطار، به داد نیازمندان که حتی در غروب آفتاب هم تلاش برای دریافت نفقه می نمایند برسند. ما در گوشه های گوناگون از این جاله ها بعد از بررسی کامل از قصه هایشان پرسیده و در راز و نیازشان با خداوند خود را وسیله خیر می سازیم. این مرد دور از خانواده‌اش برای خدمت کردن به آنان تا تاریکی ها تلاش برای رسیدن به روزی مقرر شده خودش را می کند. سلام علیکم. ماما جوره سودی ده چهره کتیا رومیان چهره 50 هم دومره پاتې ده، نور نشته. زه دلته هوټل لرم، چا فرمایش کړی ده و یو بوجی هم پکار ده. بانم اینجا بخیر، خیر ببینین، خدا خیر نصیبتان کنه اینجا بان. خواستا که رومیای ما خراب نکنین، شما خیر ببینین. دادم برخه شو چې الله در رسولی و سبا ته به کور ته ځې له خیره ماشومانو سره به یو دوه ورځې وخت تېروي. صحیح ده؟ خوشحاله شوې؟ اوس قرض راکوې که نه؟ الله دې مال شه. وګوره چې شاته ونه غورځېږي. ښه په چل یې زه نه پوهېږم. زه الله دې مال شه. حالا یک تایر کوا بودی چقدر کم میشه؟ هیچ کم نمیشه، 1 پوینت کم میشه. 1 پوینت؟ حالا چند پوینت است؟ حالا 120 پوینت. 120 پوینت. یعنی نمی 120 تایر هوا میته دیگه که بیخی خالی باشه. باز کلا بیاره بکنی باز قدر هوا نمیده. 1 10 تا کلا زیاد مصرف داره. کلا را که یک پف میکنی 5 پوینت هوا. کیه دم دلته؟ استاد که مبوجی رسایی میرم استاد که بیار استاد نهیم بیار اینال آقایت که آمد بگو چیزی که پیسه کار کرده بودم کلش از سودا بر خانه خریدم. صحیح است؟ خوش شدی؟ صحیح. 19 و 5 چند میشه؟ 19 و 5 میشه 24. در 24 ساعت 6 ساعت تو خواب هستی، 6 ساعت بیدار، 6 ساعت در مکتب هستی، 6 ساعت در کار. همه طور است؟ 2 ساعت شم در مسجد. مرا بغل تبته. آفرین به خودت که کار میکنی. هیچ جای اشتباه نگردی، غلط نگردی، تو با سوتکاریت میکنی. مرا دستک خدا. بله بک با کنه مزافر سلام آمده. خانه در کجا؟ کلاویت. والده نصف شو 9 بجه شو از 10 بجه شو میشه. چی میکنی اینجا تو؟ من مجبور هستم استرسم نه. من مجبوری به استرسم. تو برم خانه ما برو. چهار لست. سزای خورم مریض دارم بخوره.
عملیات است. بچه جوان ندارم. کسی ندارم. بچه جوان نداری؟ نه بچه جوان ندارم. یک مستحق است میخوام. 8 اولاد دارم. حالا نانکار چی میکنی؟ این نانه برای اوشتکا میبرم. کی داده ای را برد؟ یک 10 رفت لمبایی خریده برم خلاص. خب خانه باز کرایی است؟ کرایی است. 3000 بکرامتم. یک کنیم از بیل بک کماله. مگه داری یا نداری؟ مگه من میرم دیگه خدا میرم دیگه چیزی پیدا کنم اونه مرد چیزی پیدا نکنم صبر خدا کو دیگه. اوس کور تازه کنه؟ نو سوره که منو تو سوچ خدای در تا چه ورسایی؟ ها؟ اونو بار نمیبره بیا در این نصف شوی آدم بار اوڑی؟ نه ولی؟ نه مرو دزدم کورت دزدم خدا اوس مونږ چې ول هغه چړای پوری زی 200 روپۍ درکې والله زه په دې خیال او نیم 200 واخلو د بګاری درځي تا به غریبي وشي صحیح ده زه 300 ورکا صحیح ده دې بیچاره باندې 1500 د برق کرا راغلی بشیر باندې راغلی دي بخیر مرانه کې په قران کې زه په ساکم خیر خدای ته ولر لرم زه خپل مستحق یم خدای نو زر فکر را باندې راغلی ده خدای دې بيستري میسته اوس 300 در کم نه وړي نه چې مرا کوزه خیر در این گوشه ای از این جاده با جوان مقابل می شویم که حتی در این تاریکی ها می خواهد با یافتن این کار امشب برای کودکانش غذا فراهم کند. شاید کودکانش تا اکنون منتظر رسیدن پدر به خانه باشد ولی بیخبر از این که پدر را امشب نادیده به خواب خواهند رفت. لالا خوب هستی جان جور شد خوب خبر کی را کندر استیده نصف شو کار است این یک دو طرفه دکاندار میتلاوی خدا بند میکنه خب ما یتم خیبر نیال میکنی نیال است اینجا نالی نشونیم یک لاور بند میکنم کار است این 100 متر پیش یک نان در کراچی در این نصف شو کار میکنی بودیم کراچی بودیم روز کار نشد در دیگه کشورها در این واده مردم در ترابه و در دعا و در ختم خیرات است اما در وطن ما و شما به خاطر 2 تا نان در این نصف شو تو اینجا کار میکنی ها؟ دردهای قلبش او را رنج می دهد و اشک می ریزد. خدا مهربان است این پروردگار اینی را بر تو یک واسطه ساخته بانم اونجا برش این بخیر یک بوجیگه کارت یک تا روغن یک بوجیان برنج با عزت باشی سلامت باشی قربانت حالا همونجا همکارایم صدای تشونید گفت ماه مبارک رمضان است این 4000 گفتی کرای خانه است جمع 1000 از او دیگه 5000 این میره کرای خانه بتی که در این ماه مبارک رمضان است کرای خانه هم بیغم باشی خداوند پاک و دنیایتان خوب کنه به خدا و تو را سپاس از این آغوش گرم و این مهر و همدلیت. اینی در فایده تیاوش که گروپا نزنی ها بچم خدا فرجشتی برو بیار دیگه برنج به روغن نمیشه دیگه حال خانه موری یا نه؟ نه مورم خانه و خانه اشته خواه خوش شده یا نه؟ آه بابا خدا مرا بغل از خود بگی بغل از مرم بگی بغل خودم بده بلی از ما بانش هم اینجا استایی کده پالوان جان خیر ببینی بان برنجام نه خدا یاری برو بخیر نه حالا میری خانه یا نه یا بازور ببریمت نه میریم دیگه برو بخیر باش قربانت سلامت څه وایې سم ده چې لاړ شم نو هلته زه ماته ته یو چل راوغی چې زه یو کار وکړم بانګ هم شایم
چلو ونی څخه راشه بریک شو ورته او سبا ته کور ته ځې که نه ها اگه زار پام بگو بیار که کرای موتر کنه جلال آباد میره بخیر صبح اشتکار را ببینم. خب اکثر دوستایی که شب و روز زحمت میکشن خانهایشان دور است مجبور هستند که کار کنن زحمت بکشن از اولاد از بچه از زن دور هستند دلته کیده دا با مات نشی؟ نه نه ماتی کیده کاش که سره لگلاس ور سره او خوازه مرم دا به مواخل بیا کور ته لاړې کرایه که صحیح ده بس خیر شو ژوندی او زر افغانۍ دي نو په دې باندې انشاءالله خوشحاله شوې که نه خیر اوسې مننه خدای دې الله اجر درکړي ودرې خیر کور دې ودان دغه به دوستانو کومک کړی و چې کله کور ته تللی له خیره بیا به یې ویسې ځان سره صحیح ده او اختر او روژې میاشتې شپې دي بس خدای مهربان دی الله کار مې تکړه الله دې قبول کړي ماشومانو ته ویسې بس خدای مهربان دی با نمی جبرش کور دی ودا بچان پروردگار سلامت جنت سردار خدای پاک دی دونه در کیسه پټولول ستړي شي ژوندی اوسې مننه زه دعا به وکړو خدای ټولو سره ښه وکړي کورم ودان بچیانو له خانم آباده دا چا ته وړې اوس دا هغه بندي ته وړم ماشومانو ته ماشومان وته دا الله دې مال شه خدای ژوندی اوسې اوس کرایه څنګه کوې کرایه ولا که پرېږدم څه خوښوي شیبهیي در سره چې نشته ولا کرایه سره ها تو بیار حالا یک 500 بیار برام یکی یک کرای محترم کنه کورم ودان بچیانو له خدای پاک دې د جنتو سردار که پروردګار اوس سړي ته کینې که څنګه کینم کنه چې راشي چې راشي ها زه هغه ته به دا سړی که راغی که رانغی د واخله بیا کرایه که له خیره موټر کې واچوه ویسه صحیح ده بچیان د لوی پروردګار د دونه درکړي چې دغه نورونو سره دې خدای پاک وکړي چې تاسې ما سره کوو که خدای رسول دې تاسو سره ژوندی اوسې الله دې مال شه ما سپاسگزاریم از فامیل اسلمی که از جرمنی مبلغ 44500 افغانی را فرشته و خالد جان از جرمنی مبلغ 9600 افغانی را و جناب محیبی صاحب که از جرمنی مبلغ 11300 افغانی را به این برنامه ارسال کرده بودند که کمک های صورت گرفته به برنامه امشب مبلغ 65300 افغانی می شود.